كيف الجو في الخارج؟ السماء تمطر الآن. هذا فصل الخريف. ثوبك مبتل. أين المعطف؟ تركته في الشركة. وأين المظلة؟ تركتها في السيارة. اشرب هذا الشاي، إنه دافئ. بارك الله فيك. هل نذهب إلى السوق الآن؟ الماء كثير جدا في الخارج. ماذا نفعل؟ نبقى الليلة في البيت. ونذهب غدا إلى السوق إن شاء الله. هذه فكرة طيبة. Okay, here we have this picture. It's تمطر, raining. It's raining here in this picture. Okay, and after the next picture is فصل الخريف, autumn season. فصل الخريف. طبعا هذا ثوب. It's Arab clothes. ثوب. Okay, and this guy is مبتل. He's wet. مبتل, wet. Okay, and هذا معطف, coat. معطف, coat. طبعا هذا فصل الشتاء, winter season. فصل الشتاء. طبعا هذا فصل الصيف, summer season. فصل الصيف. وهذا فصل الربيع, spring. فصل الربيع. So we have here فصل الخريف, autumn. فصل الشتاء, winter. فصل الصيف, summer. فصل الربيع, spring. Let's see more. Also we have here this picture دافئ, warm. دافئ, warm. هذا سوق, market. سوق. هذه زوجة وهذا زوج. زوجة وزوج. هذه فكرة, idea. فكرة. هذه شركة. طبعا شركة, company, جوجل. شركة. طبعا هذه مظلة. مظلة, umbrella. مظلة. طبعا وهذا شاي. هذا شاي, tea. تمام يا شباب. طيب now let's see the plural and the synonym and the opposite. زوج, husband. جمعها it's plural. أزواج, husbands. زوجة, wife. زوجات, wives. فصل, season. فصول, seasons. شركة, company. شركات, companies. سوق, market. أسواق, markets. أسواق. كلمة معناها الجو, the weather. we say the weather. or الطقس. الطقس, الجو or الطقس. فصل we say the season or موسم. فصل, موسم, season. okay. يبقى he stays. يمكث. يبقى or يمكث, stays. يبقى أو or يمكث, stays. طيبة, good or جيدة, good also. the same meaning. طيبة. دافئ, okay, warm or فاتر, warm also. okay. it's not hot, okay, but it's warm. دافئ, فاتر. دافئ or فاتر. okay. الكلمة مضادها, the word and its opposite. خارج, okay, outside or داخل, inside. خارج, داخل, inside. مبتل, wet, okay. جاف, dry, dried. مبتل, جاف. ترك, he left. أخذ, he took. ترك, he left. أخذ, he took. okay. دافئ, warm. بارد, cold. cold. دافئ, بارد. طيبة, good. طيبة, good. سيئة, bad. طيبة, سيئة. كيف الجو في الخارج؟ السماء تمطر الآن. هذا فصل الخريف. ثوبك مبتل. أين المعطف؟ تركته في الشركة. وأين المظلة؟ تركتها في السيارة. اشرب هذا الشاي، إنه دافئ. بارك الله فيك.
هل نذهب إلى السوق الآن؟ الماء كثير جدا في الخارج. ماذا نفعل؟ نبقى الليلة في البيت. ونذهب غدا إلى السوق إن شاء الله. هذه فكرة طيبة. السماء تمطر الآن. هذا فصل الخريف. تركته في الشركة. تركتها في السيارة. بارك الله فيك. الماء كثير جدا في الخارج. نبقى الليلة في البيت. هذه فكرة طيبة. كيف الجو في الخارج؟ ثوبك مبتل. أين المعطف؟ وأين المظلة؟ اشرب هذا الشاي، إنه دافئ. هل نذهب إلى السوق الآن؟ ماذا نفعل؟ ونذهب غدا إلى السوق إن شاء الله. هذه فكرة طيبة.